مان اهو ٿو چوان ته سنڌ ۾ ڇا ڇا نه آهي. اگر اسان سعودي عرب ۾ رهي آيا آهيون ته ڏسان ٿو ته هي ملڪ ڪيئن ٿو هلي. اتي پاڻي جي جيڪي بوتل آهي اها به پئسن تي ٿي ملي. اسان وٽ ته جر ۾ به مٺا پاڻي لڳا پيا آهن ۽ جيڪر اتي سمنڊ آهي ته درياء ڪونهي ڪو. اسان وٽ درياء به آهي، چار موسمون به آهن ۽ سرسبز زمين به آهي. هر شيء آهي معنيٰ دنيا جي جيڪي به شيء فيسلٽيون آهن اهي اسان جي سنڌ ۾ آهن. پر پوء به اسان جي سنڌ پوئتي ڇو آهي؟ سو هن تي ٿورو نظر مان توهان کي ٻڌايان ٿو مان ته ڇا مان ٻڌايان ڇا ناهي سنڌ ۾ سڀ ڪجهه ته آهي سنڌ ۾. ڇا مان ٻڌايان ڇا ناهي سنڌ ۾ سڀ ڪجهه ته آهي سنڌ ۾ پوء به سنڌ پوئتي ڇو آ اهو آخر ڪنهن جو ڏوهه آ پوء به سنڌ پوئتي ڇو آ. ڪراچي سنڌ ۾، سمنڊ سنڌ ۾، درياء سنڌ ۾، منڇر ڪينجهر واهه سنڌ ۾، مٺا جرجا پاڻي سنڌ ۾، لوڻ ڪولهي جون کاڻيون سنڌ ۾، ٿر، بر، ڪچو ڪاڇو جهر، جهنگ، جبل سنڌ ۾، ڳاڙهي، واري، ڪاري سنڌ ۾، محنت ڪش، هاري سنڌ ۾، موسمون به چارئي سنڌ ۾، زمينون موچاريون سنڌ ۾، ڪڻڪ، ڪپهه، ڪمند، گوار، جوار، چڻا، مٽر، ساڳ سرهه جا ساريون سنڌ ۾، ڀاڄيون به موچاريون سنڌ ۾، پوء به سنڌ پوئتي ڇو آ، اهو آخر ڪنهن جو ڏوهه آ. اهو آخر ڪنهن جو ڏوهه آ؟ ڀاڄيون به موچاريون سنڌ ۾ ڪدو، ڪريلا، ڀينڊي، بصر، ميها، واڱڻ، بيهه، پالڪ، آلو، ٽماٽا، مرچ، ساوا ڌاڻا سنڌ ۾، فروٽ به سڀ سپر سنڌ ۾، انب، انگور، ڪيلا، نارگيون، صوفي، ٻير، صوف سنڌ ۾، آلو بخارا، ڦاروا سنڌ ۾، گدرا، ڇانيون، سردا سنڌ ۾، ليما، زيتون، زردالو، ڪئي کجين جا هن باغ سنڌ ۾، آهن لاتعداد سنڌ ۾، پوء به سنڌ پوئتي ڇو آ؟ اهو آخر ڪنهن جو ڏوهه آ؟ اهو آخر ڪنهن جو ڏوهه آ. سائين لال قلندر سچل سائين ڀٽائي جهڙا گهوٽ سنڌ ۾. لال قلندر سچل سائين ڀٽائي جهڙا گهوٽ سنڌ ۾، نوري نماڻي سهڻي سسئي ماروي جو به ڳوٺ سنڌ ۾، ماڻهو اهڙا ڀلا سنڌ ۾، مورڙي جهڙا ملا سنڌ ۾، مورا کا ۽ پلا سنڌ ۾، گيس غفار پيٽرول ۽ تيل جا به تلا سنڌ ۾، يار پوء به سنڌ پوئتي ڇو آ، اهو آخر ڪنهن جو ڏوهه آ. مهرباني.